ناظرين ڌرتي ٽي وي تي سنڌ جي سڀ کان وڏي گيم شو واھ واھ جمالو جو سڄي سنڌ واسين جيان قمبر ۾ رهندڙ ماڻهن کي به بي صبري سان انتظار آهي. رپورٽ ڪري رهيو آهي قيوم چانڊيو. سنڌي ميڊيا جو سڀ کان وڏو شو واھ واھ جمالو جي حوالي سان اچو ته قمبر واسين سان ڳالهه ٻولهه ڪيون ته اهي پنهنجا ڪهڙا ويچار ونڊين ٿا ان سان گڏوگڏ قمبر جا جيڪي ايڪٽرس آهن ۽ ڊائريڪٽر آ هدايتڪار آهن هتڙي اسان سان گڏ موجود آهن انهن کان به پڇنداسين ته واھ واھ جمالو جيڪو ڌرتي ٽي وي تي شروع ٿئي پيو ان حوالي سان هي ڪهڙا ويچار ونڊين ٿا اچو ته انهن سان ڳالهه ٻولهه ڪيون. واھ واھ جمالو جيڪو پروگرام اسان جي ڌرتي تي آنيئر ٿيڻ وارو آ سٺي ڳالهه آ ۽ بهترين انهن جيڪي به ڊائريڪٽر ان ۾ محنت ڪئي آ الله جي مهرباني سان جيڪي ڏسندا اسان جا ڀائر ۽ جيئن اسان ڏٺو آ ته الله جي ڪرم نوازي سان سٺو پروگرام ٿيو ۽ واھ واھ جمالو. مبارڪباد ڏيندم ڌرتي ٽي وي کي جنهن واھ واھ جمالو شروع ڪيو آهي. ۽ اسان کي تمام گهڻي خوشي آهي ته هي گيم شو ڌرتي ٽي وي تي شروع ٿيڻ وارو آهي ۽ واه واه جمالو. واه واه جمالو جيئن ته ڌرتي ٽي وي تي شروع ٿيڻ وارو آهي سنڌ جو تمام بهترين شو آهي ڏاڍي خوشي ٿيندي اسان اهو به ڏسنداسي تمام سٺو ۽ گيم شو آهي جنهن ۾ انعامات ڏيندا ڏنا ويندا ان کان علاوه ته انٽرٽينمينٽ ٿيندي عوام جي ڏاڍو سٺو شو آهي اسان به ڏسنداسي. هي جيڪو هي جيڪو ڌرتي ٽي وي تي واه واه جمالو اچي رهيو آهي اهو تمام بهتر شو آهي اهو گيم شو آهي ۽ ان ۾ عامر شاهه بهتر ڪمپيئر به آهي ۽ هي جيڪو هن جو ڊائريڪٽر آهي ان کي اسان مبارڪباد ٿا چئون ۽ هن پروگرام کي اسان welcome ٿا چئون. واه واه جمالو واه واه جمالو ڌرتي ٽي وي جيڪو هي آنيئر ڪري رهيو آهي واه واه جمالو اسان کي به ان جو تمام شديد انتظار آهي ۽ اسان کي به اها اميد آهي ته اسان به جيڪو آهي سو ان پروگرام ۾ جوائن ڪنداسين واه واه جمالو واه واه جمالو ڌرتي ٽي وي زنده باد. بابا سائين بهترين شو آ ۽ اسان کي ته ڏاڍو وڻندو آ. بابا تمام بهترين پروگرام آهي اسان کي خوشي ٿي ته هاڻي ڌرتي ٽي وي تي اهو شروع ٿي ويو آ واه واه جمالو تمام بهترين پروگرام آ اسان کي ڏاڍو وڻندو آهي. تمام ڀلو لڳندو آ اسان مزور ماڻهو آهيون ڪمائي ڪمائي رات جو گهر ويندا آهيون جمالو ڏسندا آهيون ڏاڍو ڀلو لڳندو آ اسان جا ٿڪ لهي ويندا آهن. ڌرتي ٽي وي وارن جي ساٿ سان واه واه جمالو واه واه جمالو واه واه جمالو او ڳايو واه واه جمالو واه واه جمالو او جيڪو ڌرتي ٽي وي وارن جي ساٿ سان واه واه جمالو واه واه جمالو واه واه جمالو واه واه جمالو. اوهان قمبر واسين جون ڳالهيون ٻڌيون ان سان گڏوگڏ هتي جا جيڪي اسٽيج اداڪار آهن فلمن جا اداڪار آهن اهي به اسان سان گڏ هيا جن واه واه جمالو کي زبردست موٽ ڏني آهي ۽ انهن کي شديد انتظار آهي ته واه واه جمالو ڪڏهن آن ايئر ٿئي پيو ڪئميرا مين علي اڪبر ٻرڙو سان گڏ پير قيوم ڌرتي ٽي وي نيوز قمبر.